فقير گهراڻي سان آهي. ڳوٺ هريار آهي ۽ قادر بخش فقير جي گهر ۾ مون جنم ورتو. فيض محمد منهنجو نالو آهي. فيضو چوندا آهن ۽ اسان جي ذاتي پيشي سان آئون وابسته نه آهيان. شاعري جو ٿورا گهڻو چار اکر ملي. شاعري تقريبن مون 1995. ڪهڙي صنفن ۾ لکيو اٿس؟ خاص ڪري غزل لکيو اٿم. غزل. تعليم ڪيتري ڀلا؟ تعليم آهي ڪونه. آهي ڪونه. ڪتاب ڪيترا ڇپيل آهن؟ ڪتاب جهڙو ٻه ڇپجي ويا آهن. ٻه ڇپيل آهن. هڪڙو غمن جون گهٽائون، ٻيو تنهائين جا هار. اڇا، ڪهڙن فنڪارن توهان جي شاعري ڳائي آهي؟ فنڪارن صادق فقير ڳايو آهي، رجب فقير، ڪريم فقير، فوزيه سومرو به ڳايو آهي، الانا جوڻيجو به ڳايو آهي. فوزيه ڪهڙو ڪلام ڳايو، الاني ڪهڙو ڳايو؟ الاني ڳايو آهي اهو ٽڪي ۾ نهاريو هڪڙي ماڻهو. فوزيه؟ فوزيه ڳايو اهو پراڻي دور جو آهي هڪڙو. ته ڇڏي مون کي ويا، اڄ تو به ڇڏڻ جي ڪئي، جاني مون کي ڪانه خبر تنهنجي پئي. تنهن کان پوء وري شاعري جي تبديلي آئي. هاڻي ادبي لاڙي ڏي آيو. جي واهي. ڪيئن ڀلا اڄڪلهه جيڪا شاعري لکجي پئي سرجي پئي ڪيترا مطمئن آهيو ان ۾؟ بس ٺيڪ آهي سڀ ڪو پنهنجي حساب سان لکي ٿو ٺيڪ ٿو لکي. مٺو ڪڇي به ڳايو آهي مون کي. اڇا ڪهڙي ڪا تمنا ڪو ميسيج؟ تمنا ميسيج اهو ئي آهي ته الله ڪري نوجوان کي التجا آهي ته پنهنجي ماء پيء جي خدمت ڪن، ڌرتي جي خدمت ڪن. چئجو اوهان کي نه چاهيون ته ڪافر چئجو، محبت ڇپايون ته ڪافر چئجو. اوهان کي نه چاهيون ته ڪافر چئجو، محبت ڇپايون ته ڪافر چئجو. هي سارون ۽ لارون اسان جي پتيء جون. هي سارون ۽ لارون اسان جي پتيء جون، انهن کان نٽايون ته ڪافر چئجو. محبت ڇپايون ته ڪافر چئجو. اوهين راز پنهنجا ڀلي نه ٻڌايو. اوهين راز پنهنجا ڀلي نه ٻڌايو، اسين جي لڪايون ته ڪافر چئجو. محبت ڇپايون ته ڪافر چئجو. اوهان کي نه چاهيون ته ڪافر چئجو. اوهان کان پري ٿي ڪڏهن ڪنهن گهڙي ۾. اوهان کان پري ٿي. ڪڏهن ڪنهن گهڙي ۾. اوهان کان پري ٿي ڪڏهن ڪنهن گهڙي ۾، جي خود کي کلايون ته ڪافر چئجو. محبت ڇپايون ته ڪافر چئجو. اوهان هوندي جاني ٻين جا فراقي. اوهان هوندي جاني ٻين جا فراقي، اسين جي سڏايون ته ڪافر چئجو. محبت ڇپايون ته ڪافر چئجو، اوهان کي نه چاهيون ته ڪافر چئجو. غزل ٻيو عرض آهي. ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو. ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو. ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو. ميل به تنهنجو هوندي سوندي، ميل به تنهنجو هوندي سوندي، تنها گهاريو هڪڙي ماڻهو. ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو. سڪ اوهان جي لاهڻ خاطر، سڪ اوهان جي لاهڻ خاطر، چنڊ ڏي نهاريو هڪڙي ماڻهو. جوڀن ساريو هڪڙي ماڻهو، ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو. مايوسي جي پاڇولي ۾، مايوسي جي پاڇولي ۾. وقت ويچاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو، ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، ڪيئن فراقي ديواني جو، ڪيئن فراقي ديواني جو نانء وساريو هڪڙي ماڻهو، ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهو، جوڀن ساريو هڪڙي ماڻهو.